سلام سلام أحوات لما عندي بزعبة بريزيدنت بيركينا فاسو زخونة إبراهيم تراوري ناتو حفشاوي تاريخنا خنزارب بريزيدنت بيركينا فاسو إبراهيم تراوري بحفشاوي تحسنة فتات كل في تبوكسات بريزيدنت بيركينا فاسو إبراهيم تراوري أبوانا ويحاوريتا مسارك بمقوار أبزلو ناتو تاريخ زتغمت أمالتي بلتيكاون حدراون ገጻት ወታደራዊ ኣመራርሓ ትልሚ ምስ ግጋርን ዝብሉ ናቱ ታሪኻት እዮም ተራኦሬ ኣብ መስከረም 2022 ብዕልዋ መንግስቲ ናብ ስልጣን ዝመፀ ኮይኑ ግዝያዊ መርሒ ፔል ሄነሪ ዳሚባ ካብ ስልጣኑ ኣውሪዱ ኣብ መጀመርታ ክሳብ ሓምለ 2024 ናብ ዲሞክራሲ ክምለስ ቃል ኣትዩ ድሕሪ ግን ስልጣኑ ኣናዊሑ ሓድሽ ውጥን ምስግጋር ክሳብ 2029 ኣብ ስልጣን ክጸንሕ ተኽእሉ ኣሎ ዝብል እዩ ኣብታ ሃገራዊ ምክክር ኣብ ግንቦት 2024 ተራኦሬ ስልጣኑ ንምንዋሕ ዝርርብ ኣካይዱ ዋላ እኳ ፖለቲካዊ ውድባት ብዓብይኡ ነቲ መሪሕ انت اگدتو شوعت سگونتات سرگعزینا ندحریت گدیفو نسبة سلطان منگسی دمز وسخ بمقبار عب دمز وتدراوي كابتنو يقصلن بريزيدنت بوركينا فاسو ابراهيم تراوري يول قطاو بوليستاتن هاگراونت هافتن مساري ورقن مقصصار عدنان تراوري كلته عدناتات ورقي هاگراو بمقبار عب 2023 عام تمرت بوركينا فاسو ناي مجمريا مساري ورقي عمريو يبل اب كندي طره نغرات ناب وصاي ملأخ عمتاو 250 طن نمسرح زعلمه 27 زعباتات حيزو مالتي إسرائيل شوعتن بمقراص سدد ورق سنتواوي أب 2024 زحقاو مسجارن نم قاتن بتوت منقسي هاي تحجر مالتي نمعباي أنا عشتو فقاد سدد ورقي دو أبيلو يبل من صاق لقح IMF معراب هاجرات مالتي كاب IMF بانكي عالمن زمس فاينانس أو حجز ينسق نرسى مركوسا يتابق يبل ناي تاريخات تراوريم سعرتات سطان صار شبران ابزولم مكلاس جهادوي نعبي تراوري عمص نا قدد كوان تمصى اب 2024 لعلي 7300 مايتام كاب تقدم علوا منقس زنبره 2894 زايده ب 413 سنة أنصار أطوقات كجلتات حفشاو ملعل أو جيبل وتدراو دقف روسيا عب كلتشح نا حالتات بريزيدنت بوركينا فاسو إبراهيم تراوري أربعة لوط إركبات وصايب بريك ويز فرانس اندي إيكوس بوركينا فاسو يزبل حراي 2023 أب كيواس وصايا مس مالين نيجرن كيدان هاجرات سحل أقوما سر معرباويان قالات تسمع ميعا يبل ركب روسيا تتناخيرو تراوري داغماي تخفيتو إمباس روسيا بوركينا فاسو كاب 1999 جميرو تعاطيون ن اب 2025 اب موسكو اب زكايد صنبل معالتي عوت تساتيفن وتدرون قطاون متحوار اسمير اللو يبل 17 اش محبراون لمعاتاون بروجكتات education and science يبل ቋንቋ روسيا يدلي بوركينا فاسو مالتي اب بوركينا فاسو ጨናፈር ዩኒቨርሲቲ ኣብ መስፈሕፋሕ حجز مهندساتن ساينتستاتن وشت عدي نمسلطان يتقلب يبل سبعة حجز روسيا 25 شح حجز هيبا يبل تونات نصا سرناي اب 2024 توسخناي مغبي ملأخ مدب تتحجللو
ብሩስያ ማለት እዩ ትሕቲ ቅርፂ ፕሮጀክትታት ሓድሽ መዕርፎ ነፈርቲ ፕረዚዳንት ቡርኪና ፋሶ ንኸታታቱ ሓቢሩ ኣሎ ይብል ሰብኣዊ ሓገዝ ሩስያ ኣብ 2024 25,000 ቶን ነፃ ስርናይ ኣቕሪባትሉ ተወሳኺ ፅዕነት ምግቢ ድማ መደብ ተታሒዙሉ ኣሎ ይብል ትሕቲ ቅርፂ ፕሮጀክትታት ሓድሽ መዕርፎ ነፈርቲ ሽርሓዊ ወፍርታትን የጠቃልል ይብል ህዝባዊ ኣረኣእያን ብድሆታትን ይብል ተፈታውነት ተራእርያ ብፀረ መግዛእታዊ መርገፂኡ ሓያል ደገፍ መንእሰያት ይረክብ ብሰንኪ ዝገደደ ፀጥታን ምድንጓይ ዲሞክራስን ግን ነቐፌታ ይገጥሞ ይብሉ ቁጠባዊ ዓቕሚ ምሕደራ እንተተመሓይሹ ክሳብ 2043 ጂዲፒ ዓመታዊ ብ8% ክዓቢ ይኽእል እዩ ድኽነት ግን ልዑል ኮይኑ ይቕፅል ኣሎ 4.5% ብብዙሕ ሸነኻት ድኹም እዩ ኢሉ ይገልጾ መንግስቲ ቡርኪና ፋሶ ፕሬዚዳንት ኢብራሂም ትራኦሬ ማለት እዩ ስለዚ ካብዚ መንግስቲ እዚ ብዙሕ ነገራት ትምህርቲ ምውሳድ ይከኣል እዩ ንሕና ተጋሩ እውን ከም ፕሬዚዳንት ቡርኪና ፋሶ ኢብራሂም ትራኦሬ ዝበለ ንፉዕ መንግስቲ የድልየና ኣሎ ማለት እዩ ስለዚ መራሕቲ ናይ ፖለቲካ ሊደርሺፕ ዝኾንኩም ናይ ትግራይ መራሕቲ ጠንኪርኩም ክትሰርሑ ካብዚ ትምህርቲ ክትወስዱ ይግባእ ብዙሕ ነገር ምርኣይ ይከኣል እዩ ማለት እዩ ስለዚ ቡርኪና ፋሶ ኣብ ከመይ ደረጃ ነይራ ኣብ ከመይ ኩነታት ኣላ ሕጂ ምርድኡ ቀሊል እዩ ማለት እዩ ስለዚ እንታይ ኢና ንኸውን ዘለና ንሕና ህዝቢ ትግራይ ንፉዕ ህዝቢ ፅዒሩ ብፅፍሩ ዝነብር ህዝቢ እዩ ኣይኮነን ንፉዕ መርሐ ረኺቡ ዋላ ሰላም እንተረኺቡ ጥራሕ እውን እኹል እዩ ንህዝቢ ትግራይ ሰላም እንተረኺቡ ሰሪሑ ዝዓብየሉ ዝምዕብለሉ ደረጃታት ስለ ዘሎ ብዙሕ ፀገማት ተዘይተውርድሉ ብዙሕ ዘይምቅድዳው ኣብ መንጎ ህዝብታት ዘይምስምማዕ ዘይምቅድዳው ፍሕፍሕ ተዘይትፈጥሩሉ መራሕትና በዚ ኣጋጣሚ እዚ ንዓኻትኩም ኮለይ ኢንፎርም ክንገብረኩም ንደሊ ማለት እዩ Dr. Dawit yung